ٻڌندي حاڪم جي اون هڪل. مور چيو، مرڻ ڪم ماڻهو جو اون بڪ ڇڏي ڏي بي عقل. ظاهر هن زمين تي ئي گذري ويا آهن ڪئين گل. ڪٿي شان شاهي ڪٿي لشڪر سپاهي. ٿيا هن ڌرتيء مٿي اون داخل. ظاهر هن زمين تي ئي تون هميشه پيو هل. هڪڙو قدم بادشاهه تي ٻيو وزير تي. هتي گذري ويا ڪئين گل. دلورا نڪري آيو درٻار مان حاڪم ٻڌي هل. مورڙو ڏٺئين ميدان تي بهادر جوان بيٺل. دانهن ڪري چئي درد مان ڪير ۽ ڪاڏي وڃي ڪٿي جو ۽ وير ويٺل. هيڏانهن منهن نه ڪر منهنجي محلات ڏانهن پٺيرو خبرون ڏي پاڳل. مورڙي چيو ذات بهليم ويٺل ننگر جهل. اڄ شڪار چڙهيو آهيان شينهن جي تنهن جاچيندو اچان جهنگل. ير آهيان اڻ واقف منهنجو ڪونهي ڏيهه ڏٺل. راهه ويندي اوهان مون کي روڪيو مون ڪجهه ڀانيان هينئر پنهنجي اڄ ڀل. مورڙي چيو ته هاڻ خبرون اهڙيون ڏي ۽ جا ته مرڻ ٿئي جا ته ماڳهين ڀاڳ کلي. دلورا بادشاهه کي ڪهڙيون خبرون پيو ڏي. ير راهه ويندي اوهان روڪيو مون ڪجهه ڀانيان پنهنجي ڀل. دلورا چيو مور کي اٿئي سزا موت جي هلي ڏس ڪئين مرد ڪٺل. ڀلا جي شينهن ماريندي شڪار ۾، اٿئي انصاف ۾ مرد توکي موڪل. ڄاڻ ته آيو باغ ۾ ٿئي مرون جي مهل. ٻاڙان وڻ پٽي ڇڏي هلي ڏس سارو باغ سڪل. باغن جي بهاري گلن جي گلزاري، جتي هئي موج متل. اهي بڪاري باغ ڇڏي ويا ڏسي جوٺي جو جنجل. مور کي زور هو ڏاتار جي ذات جو ڏنل. مور چيو ماڻهو هڪڙو شڪار لئه مون سان ڪر شامل. ڪير هوندو خبر ڪهڙي ڪنڊ تي مون کي وٺائي باغ ۾ پل. آئون ڪپيندس ڪنڌ ڪنڌار جو مون سان مدد ٿيندو مرسل. عاشقن ڏانهن عبدالرحيم چيائون معاف ٿي وئي سڀ مشڪل. ڇا پيو مورڙو چئي ان دلوڙا بادشاهه کي. او حاڪم راجا تون ڀلي هل او هلي هلي ڏس پل تي راند پهلوان جي. ڀلو منهنجا سڄڻا. او هلي هلي ڏس پل ٿو آندم پهلوان جي ائون تون حاڪم راجا ڀلي روبرو هل. انهيء شينهن جا اهو مالهي جيڪو باغ ۾ رهندو هو، سو هاڻ مورڙي کي انهيء شينهن جا ڊپ جو پار ڪهڙا ٿو ڏي ته اهو شينهن جا هي پار آهن جيڪو باغ ۾ رهي ٿو ۽ تون ڇا ڪري شينهن سان مقابلو ڪندين؟ ڏس پل ٿي راند پهلوان جي ائون ڏيندو سوڀ ڏاتار. مالهي ڏنا مور کي ائين ڪيهر شينهن جا پڪا هيئن پار. بدوئن باغ ۾ جڏهن چڙيو ڪري چهڪار. آدمين جو وڃي آرام ڦٽيو جڏهن ڪيهر ڪري ڪڏڪار. ڪالهه 50 ڪتا ماري پٽيء تي، ٻيا پٽائي پنجوڙ ٿيا ائون لڪڻ ۾ لاچار. هڪڙا وڃي خوف ۾ ڪريا کوهه ۾، ڪي وڃي چڙهيا وڻ تي ۽ ٽوڙي ڀڳئون تار. ڪن جا پٽڪا جتيون ڪري پيا ائون ٿي وين قيامت واري ڪار. ڪي دانهون ڪري ڀڳا درد مان ائون چڙهي ويا بيمانن تي ائون بخار. ڄر ڀاڳيا ڀونء ڇڏي ويا، ماڳ مٽي ويا مالدار. جتي ڪچاري هئي ڪڙمين جي هئي چنگن جي چونگار. جت هئا اڄ جوء ڇڏي ويا، جتي وڳ چرندا هئا وڻڪار. هاڻي ٻيڪ نٿي ٻڌجي ٻڪري جي، گهر ۾ ٻجهو ويٺا آهن گهيٽار. بلورا دهل گهرايا مڙيا اچي ڪئين مڱڻهار. ماڻهو آيا مشاهدو ڏسڻ هلي ڪئين هزار. مالهي چيو مور کي ڪانء سهڻو ڪنڊ تي، اڄ پڪ مرون ڪيو ۽ مار. منهنجي مرضي وٺين ته موٽي وڃ، آهي مرد تون مخيار. ڇا مقابلو ڪندين مرون سان، تو ڄٽ وڃائي ڄمار. مورڙي چيو ادا سوري سڏائڻ، پاڻ لڄائڻ، ڪي ٿئي خلق منجهه خوار. سوري جو سر قبر ۾، جا ته ملندي مبارڪ تون ڊپ ڏئي نه ڊيڄار. مالهي ڪر وارو وٺ چارو ۽ مون کي علي مهد آيو مرون ڏيکار. مورڙو پنهنجي بهادري جي خبر پيو ڪري، چئي ٿو مالهي مون کي ڊپ ڏئي ۽ ڊيڄاري پوئتي نه امان، ڇو سورين جو ڪم نه آهي پوء ڇڏي وڃڻ، تنهنجي ڪري ۽ جيڪا توکان مدد پڄي سا مون سان ڪر نه ته مون کان پاسي ٿي. هاڻي اهو مالهي مورڙي کي ڪهڙي خبر ٿو ٻڌائي. تڏهن مالهي چيو مورڙي کي، آهيان مسڪين، اٿم سنهو عيال، مون کي نه مار. اهو وڻ پيو چري، جانور پيو ڦري، اڄ هتي شينهن ڪيو اٿئي شڪار. تڏهن مورڙي اچي ميدان تي وڄائي تاڙي رکي توڪل جي توار. اوڏي مهل اٺ ماري شينهن ڪيو وو شڪار. ڏسي مورڙي کي پاڙا وڻ پٽڻ لڳو، رانباهه ڪري ڀڳو، چڙهيا خونيء کي اکار. مورڙي سپر ڪيس سميء، آ علي امام تون ساڻي ٿي سردار. شينهن چوٽ ڪري اچي هيئن چنبا واريا، ٿي ويو سپر ۾ سٽڪار. پلٿو ڪري ويو پهلوان جي تکي واحد تلوار. او ڪيهر شينهن ڪسي ويو ۽ ٿي ويس ڌڙ سسيء کان ڌار. رب جون قدرتون، مورڙي جو وار ڪرڻ ۽ شينهن جو ڌڙ سسي کان ڌار ٿي وڃڻ. اهي الله جون مهربانيون عاشقن تي ڪهڙيون. ها. هاڻي لٿي سوڙ سانگل تائون ڏيهل تائون ڏهڪار، ماڻهن سڀن موٽ ڪئي هلو هلي ڪريون اڄ دلبر جو ديدار. بلورا مور کي مبارڪي ڏني ٻڌئينس هٿن ساڻ هار، مرد رهي پوء مون وٽ توکي پهلوان ڏيندس پگهار، ساري منهنجي ساٿ جو سپاهه ڪندوسئين سالار. ڏسو رب ڏي ڏاتيون پڇي ڪو نه ذاتيون، قادر ڪڏن جو ڪونجيدار، ادب ساڻ عبدالرحيم چيائين کليو پيا مور ڪي ڪن کيڪار. ها. مليو ڪئين هزار او ڏينو ڏين مبارڪيون تاج مور کي. ڀلو منهنجا سڄڻ منهنجا حاڪم منهنجا سهڻا او ڏين مبارڪيون مور کي هاڻي هليو ڪئين 100,000. مورڙي جو ان دلورا وٽ رهڻ، جڏهن ڀائر شڪار تي ويا پوئتي ته اتي پاڻ مورڙي جي وڃڻ جي خبر ٻڌئون ته ڀائر اوڏي مهل شڪار تان هٿ کڻي اهو دڪان پنهنجا بند ڪري ۽ هڪ ٻئي سان قونصلو ڪري پاڻ ۾ پڇڻ لڳا ادا پنهنجو ڀاء اڄ پاڻ کان وڇڙي ويو آهي هاڻ پنهنجي ڀاء مور کي ڪٿي هٿ ڪريون پاڻ کان ڪيڏانهن ويو آهي. غور ڪري ڳالهه ٻڌ ڀائرن جو ۽ ڀائرن لاء ڪيئن سڪڻ ڪيئن ڳولڻ. ها الله الله. ڳالهه شروعات کان ٻڌ نه نائي پنائي ٻڌ ته خبر پئي نه نمبر وار جي قصو سلسلو شروع آهي. الله الله. ڏين مبارڪيون مور کي ۽ تون ۽ بيشڪ جوان بهادر رهه. ڀلي منهنجي بهادري بخت سڪندري ٿيو ظالم راجا وٽ ظاهر رهه. ماڻهو چون مور وٺ گهور تو جوان ماريو اي جانور. انهي مرون جي مارڻ لئه راجا وڏا ڪيا وس، ڪڏهن جهلين گس، انهي ڪيس ڪيا ڪيهر. ڪلاچي جي تر تان مڇي کڻي موٽيا مير بحر، ٻاچو ۽ ٻاراچ ۽ کوليا دڪانن جا در. مورڙي جي مذڪور جي يا اتي خاص ٻڌئون خبر، ٻڌي ڏانو ٿيو روانو ڪالهه ڪاوڙ جي ڇڏي ويو ڪينجهر. ڀائرن کي ڀاء جو هوندو ڪنهن قرب وارن کي قدر، ادا نالي ڀاء ڪاٺيء مٿي ڪاء، اهڙا هزارين پيا هلن ڪريو هلر. هاڻي ٻڌڻ ساڻ ٻري ويا درد ۾ ڌرجي ويا دلبر، چئو مور کي اڄ پئجي ويا پرديس منجهه پهر، جن سسئي تي پيرا کنيا پنهل جان، تين پيا ووڙين هاڻي وندر، پڇائين تي پرديس نهاريون پي نصرپور، مهدا هڪڙو ملن ماڻهو منزل ۾ مسافر، مهدا تي مور جي ظاهر ڪري ڳالهه ٻڌائين ذڪر، مور رهي ٿو دلورا جي درٻار ۾ ڪٺو اڏشي ڪيهر، ادا پوء مرحبا مرحبا چئي موڪلايو مسافر کان هليا راهه وٺي رهبر، او خوشي ۾ پنڌ ويو خواب ٿي آيا شيل ڪندي ام دلورا جي شهر، هاڻي مليا اچي مور سان ڀائرن وڌا ڀاڪر، هڪ ٻئي سان حال احوال تي اوريون ساڻ اندر، پوء ته مورڙي چيو دلورا کي اڄ منهنجا ڀائر جهاڳي آيا آهن مون وٽ بر. الله الله جيڏي مهل ڀائرن هڪ ٻئي کي ڀائرن ڀان ڏٺو ته گدري وانگر ڦسي پيا ۽ روئي هڪ ٻئي کي ڀاڪر وڌائون، ڏک سور هڪ ٻئي کان پڇيائون. پر هاڻي دلورا بادشاهه سان مورڙو پيو درٻار ۾ خبر ڪري ته منهنجا پيارا ڀاء اڄ مون سان ملڻ آيا آهن. دلورا چيو، ٺيڪ آهي، توکي اجازت آهي، تنهنجا ڀاء وٺي آ، روبرو اسين ڪچهري ڪيون، ملون. الله الله. مورڙي چيو، دلورا کي اڄ منهنجا ڀائر جهاڳي آيا آهن بر. پوء دلورا گهرائين درٻار ۾ جنهن سان خلاصي ڪئين کيڪر. چي ادا مور ڇڏيو وڃو مون وٽ هتي هجي حاضر. اوهان کي گهوڙا ڏيندس گهوٽ. ٿيندس اوهان کي نوڪر. هاڻي اقرار ڪري اٿيائون ٻئي نڪتا ٻاهر. چئو ادا مور رهي پئو بلورا وٽ، هي گذري ويندو دنيا جو پهر. هاڻي ڪندي بهاريون گهوڙن جون سواريون اچي پهتا پنهنجي گهر. شوق جني کي شڪار جو سي ترسن ڪين ٻئي هنڌ تر. آيا تڙ ڪلاچي تي، جتي ويٺا هئا ساٿي سوداگر. مڇي ڏنائون حصا ڪيائون، هٿ ٻڌيو چون هر ڪنهن کي حاضر. سدا ڌنڌو جن جو سمونڊ سين، جتي باري وڏا بحر. سمونڊ هيء دنيا جن کي ڪنڌي ناهي ڪپر. هڪڙا پيا ڄمن ٻيا پيا مرن، جڏهن لڳي ٿي ازل جي لهر. مڇ مثل موت ڪن مثل قبر، ڀائو مثل تقدير جتي سور نه ڏنا سر. دنيا ٿئي وهندڙ درياء بندا آخر دم گذر. عبدالرحيم ٿو عرض ڪري سام جي پارت ڏئي سرور. فقير بزرگ عبدالرحيم سمجهائي ٿو ته مڇ جو مڙئي مثال آهي پر توکي مونکي هڪڙي نصيحت آهي ته ڇا مڇ هو ڇا ڪن هو ڇا دنيا آهي ڇا تنهنجي حقيقت آهي پر منزل ڪجهه سوچ ۽ ذڪر مورڙي جو پيو هلي. الله الله. ۽ هوڏانهن ڪربلا وارو وڇوڙو، هوڏانهن ڪلاچي جي ڪن وارو وڇوڙو، پر عاشقن جون منزلون ڀيٽڻ، عاشقن جي حقيقت پيش ڪرڻ، ٿورو ڳالهه کي غور ڪري ٻڌ ته سمجهه سڄي ڳالهه اچي وڃي. مورڙي جي ڀان جا لمبر وار بيان. الله الله. ڪهڙي خبر ٿو درويش ٻڌائي. جن هتي ڪيو وير وڏائي تڪبر آ. او سي صاحب تڙايا ساٿ مان. ڀلو منهنجا سڄڻا او سي صاحب صاحب تڙايا ساٿ مان جن هتي وير ڪئي وڏائي تڪبر. بزرگ ڪهڙي خبر ٻڌائي؟ سمجهاڻي ۾ جڏهن مورڙي جي ڀائرن جو هاڻي اهو گهاء لاهڻ ان درياهه جي جنهن ۾ ان بلا جو وات وجهڻ ۽ تنهن کان پوء لمبروار ٿي ڀائرن جو وڃڻ اهو شڪار وارو ڏينهن ان جي فقير خبر ڪهڙي ٿو ٻڌائي درويش بزرگ شاعر. صاحب تڙايا ساٿ ملهائيندا وطن هن لوڪ لاچار ۾. ٿي سجاڳ ورئي ڀاڳ ربي رمز رک روح جي رفتار ۾. توکي قبر پئي سڏي ويندين هيء دنيا ڇڏي. وڃي سمهندين اڳيان سوڙ سنسار ۾. اڪيلو سمهندين ڊگها پير ڪري جيسين قيامت جو واء وري. تيسين هوندين آرام ۽ انتظار ۾. ٻڌ هيء خبر نه ٿي ٻوڙو، ٿئي موت جو وڇوڙو. هلي پيو هن هوا جي ئي هٻڪار ۾. ٻئي کي ٿو پاسيرو هٿ ملائين، پاڻ کي ڀلو ٿو ڀانئين. ۽ تون خواب جي خمار ۾. قبر تنهنجي ماء پوندي ئي سڌ سماء. اتي هوندين عمل نه بنا آزار ۾. توحيد اها ٿئي اپيل ٿي ايمان جي اعتبار ۾. ادا هتان ڪئين چورنگ چلي ويا ظالم ظلم ڪري ويا اميل امير عدالت ڪرئين ستا وڃي هڪ سوڙ سنسار ۾. لا تقنطوا من رحمت الله رک اميد سائين رب ستار ۾. ٻاجهون ۽ ٻاراچ جهڙا ڏس جوان گهمن پيا جر ۽ جالار ۾. بهادرن جو ڪم بحر پريان سائين تنبا ماٽيون تار ۾. جهڙي مڇي مارين تهڙي ڏين وير واپار ۾. گهڻا ته گهوڙا ڀريو وڃن ڪي پورهيت هجن پنڌ ۽ ڦوڪار ۾. سمن گهرايا سنڌ لئه تي پلو ۽ پاپليٽون پيار ۾. ڊونڊيون بتيلا ڊوڙائي شوقين لڳا شڪار ۾. سورين جا سامان مردن جا ميدان وڃي ٿيا ڇولين جي ڇڇڪار ۾. گهاء لاٿم گهاء ڪرئين تونڪل رکي تار ۾. لوڏي هنيونس لوهي ڏٽ وڃي پکڙيائين پاتار ۾. وڳو ساز ٿيو آواز ڌڌڪو ٿيو درياء جي ڌڌڪ مڇيء کي ٽاهه پيو. پٽ پٽ نئي ڄاڻ ڦاٿي ڄار ۾، هاڻي کائو ته موٽايون پوئتي، آيا خبرون ڪندي خيالين ۽ خمار ۾، ادا مڇي هڪڙي ورهائي ڏينداسون واپارين کي، ٻي دلبر رکنداسون دڪانن اڳيان ديدار ۾، اڃا ڪپر پري وو چونڊيون ٻئي ملي ويون مونجهار ۾، ڏسن ته پاڻي پيو اڀري، ڪن پيو ڪڙڪا ڪري، پرور رکجي تون پناهه جي پار ۾، گهاء اندر روڪجي پيو اونهي ڪنهن آر ۾، ڇڪي ڇڪي ڇيهه ڪيون ويهي رهيا ويچار ۾، قلم مٿئين قادر جي سڀ آگي جي اختيار ۾، عاشق عبدالرحيم چئي سورهيه جا هڪ صلاح جي سينگار ۾. الله الله. مورڙي جا ڀاء جڏهن شڪار تي ويا شيهي اهو گهاء لاٿئون اندر روڪجي پيو ۽ ڏسن ته پاڻي اندران پيو ڪن منجهان کورا ڪريو ٻاهر نڪري. پڪ ٿين ته بلا ڪنهن وچين گهاء ۾ وات وڌو آهي. ها.